پنهنجي سنڌين ۾ گهوٽ صبح جيڏي مهل دڪان تي ويندا نه ڀلا سپر مين ٺهي ويندا ڀلا ٽرين تي ڇٽين تيار ٿي ويا روٽي ڏي روٽي ڏي اڃا روٽي نه ٺاهي ٿي ٽفن نه پيڪ ٿي اري ڪيو آهي سڀ پيڪ ڪيو آهي ڏڌ انب پاپڙ آچار سڀ وڌو آهي ڦلڪا به پچائي ڇڏيا آهن اهي به وجهي ڇڏيا آهن بس ٿوري ڀاڄي کي ٻاڦ ته نڪري ڀلا سيٽي نڪري سجي ته سهي ڀاڄي ته چوان اڃا سجي ڪانهي ڀاڄي ڪانه ٺهي اٿئي اري ڀئي اهڙيون ڀاڄيون ڪيڏي ڪيڏي مهل ٿينديون آهن سجهنديون نه آهن ڀلا بيهه پٽاٽا سويا بين انهن کي ٽائيم لڳندو آهي ته ٿورو ٻه منٽ ته بيهو نه صبر ته ڪر چڏي نه اٿئي ته ڏي ٽفن نه ته ته وڃون ٿا ته مطلب ٻه منٽ صبر به ڪانه ڪندا تنهن کان پوء چوندا ڏي ڦلڪا ئي ڏي مان ڪچوڙي ڦلڪو کائي وٺندم ڀلا ٻهري ڀاڄي کائي وٺندم اٿئي ته ڏي نه ته ته مان وڃان ٿو نه ڀئي ڏيانو ٿي پوء جلدي جلدي پوء ڪڪر مان سيٽي ڪڍنداسين، وري ڏسان الا تيل ئي نه نڪتو آ، وري رکنداسين، ويچارا ٻه منٽ تيل نڪري وري پي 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 ڏي روٽي ڏي روٽي ڏي اڃا تائين آئي ڪانهي، ها ها اچان پئي اچان پئي، جلدي ٽفن ڪڍي وري پائينداسين، ڏسنداسين تيل تري پيو، وري ٽفن پيڪ ڪري ٿيلهي ۾ وجهي جلدي ڀڄنداسين ڀئي وٺو، چوندا هل ٺيڪ آهي، ڀئي لڳندو آهي ڪي ڀئي گهوٽ ويچارو دڪان تي روٽي کائي ٿو، ٿڌي ٿڌي روٽي کائي ٿو، ته گهٽ ۾ ڪچي پڪي ته نه هجي، سٺي روٽي ڏيون، تڏهن به هنن کي قدر ئي ڪانهي، هي چوندا جلدي ڏي جلدي ڏي ڏيڻي ٿي ته ڏي، نه ته ته وڃان ٿو، پوء جيڏي مهل ويندئي پوء ساهه پوندو، ڀئي ها هاڻي ائين لڳندو ڪو صبح جو ڀوڪنپ اچي ويو هجي، صبح ٽينشن اٿندي ٿيندي ڀئي ٽفن ته ٽائيم تي ڏينداسين، ائين لڳندو آهي ٽفن نه مليو ته گهوٽ ته چلائي جاڙو ڪندي چوندا هڪ منٽ نه بيهن نه. خود ڀلي ڪيتري به دير ڪن، ڀلا آرام سان اٿندئي، چانهه پيئندئي، يوگا ڪندئي، ڀلا ڀڳوان جا ڀڄن ٻڌندئي، ڀلا چڱي ايڪسرسائيز ڪيا، آرام سان سنان ڪري گانا وانا ٻڌندا، اوڏي مهل دير ڪانه ٿيندي آهن، بس تيار ٿي ويندا پوء هڪ منٽ بيهندا ڪانه ته سڀني جي گهوٽ جو اهو ئي حال آهي، سڀ مرد ائين ئي ڪندا آهن، بس تيار ٿيو اسان کي ٽفن ڏيو ۽ اسان وڃون. ڀئي توهان به ٽفن تيار رکندا ڪيو ٽائيم تي تاڪي ڪٽ ڪٽ نه ٿئي. ها ها اچان پئي، تيار ڪري ڇڏيو آهي ٽفن پهرين ڪري ڇڏيو 15 منٽ پهرين. ڏسو اچي ويا هلو مان وڃان ٿي وري ٽفن نه ڏيندم نه غصو ڪندا هلو باء.